सभी भाइयों को रमज़ान की पहली चाँद मुबारक हो। रमज़ान का आज पहला दिन है और उसकी तैयारी के लिए घर में हम लोग मछली लेकर आए हैं। तो मेरा काफ़ी छोटा सा परिवार है, आप लोग वीडियो वगैरह में देखते रहते हैं, तो इसके लिए हम जो है एक मछली लेकर आए हैं और इसी मछली की शुरुआत से हम लोग जो है पहला रोज़ा रखेंगे। इंशाअल्लाह इसी से सहरी होगी। तो मछली की तैयारी के लिए देखिए, फ्राई करने के लिए कुछ मसालेदार मसाला, हल्दी और नमक वगैरह का इस्तेमाल करने के बाद, फ्राई करने के बाद हम लोग जो है खा के रेडी हो चुके हैं और बहुत ही जल्दी में हूँ मैं, समय काफ़ी कम है। तैयार हो रहे हैं आज इंशाअल्लाह। इस तरह जो है एक रमज़ान भर में पूरा कुरान जो है ख़त्म करने का प्लानिंग किए हैं। तो अल्लाह ताला सबको रमज़ान के पूरे रोज़े रखने की तौफ़ीक़ अता फ़रमाए और साथ में सभी मुसलमान को परहेज़गारी अता फ़रमाए। तो चलिए फिर आगे मिलते हैं फिर नमाज में। तो मोहतरम दोस्तों, मस्जिद पहुंच चुके हैं और मस्जिद में देखिए रमज़ान मुबारक की पहली तरावी शुरू होने वाली है और उसके लिए सफ़बंदी हो रही है और पीछे में लेडीज़ भी हैं, उनके लिए भी इंतज़ाम किया गया है। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल मुत्तक़ीन الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا ونؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صم بكم عمي فهم لا يرجعون
أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذان من الصواعق حذر الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولا تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة وأعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون. तो दोस्तों देखिए हमने जो है 2 रकात का जो है ये किया है रिकॉर्डिंग किया है और ये कहीं भेजना था जिसकी वजह से जो हमने वीडियो बनाया था तो और इसी वीडियो को फिर मैं यूट्यूब पर भी अपलोड कर रहा हूँ। तो बहरहाल दोस्तों आज रमज़ान की पहली तरावी थी और हमने जो है ये इरादा किया है कि रोज़ जो है एक पारा सुनाएंगे और इंशाअल्लाह जो है रमज़ान में कुरान ख़त्म करने की कोशिश करेंगे। अल्लाह ताला हम सब को रमज़ान मुबारक के पूरे रोज़े रखने की तौफ़ीक़ अता फ़रमाए और साथ में पूरी तरावी पढ़ने की तौफ़ीक़ अता फ़रमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अल्लाह ताला हम तमाम मुसलमानों को रमज़ान मुबारक में पूरे रोज़े की तौफ़ीक़ अता फ़रमाए और साथ में तरावीह का भी ज़रूर एहतमाम करें। अल्लाह ताला सब के गुनाहों को माफ़ फ़रमाए। शुक्रान जज़ाकल्लाह।